اڄ محبوب جي چهري تي اداسي جا اڻوڻندڙ ڪڪر اڀري آيا آهن. ماري گل کان ڪهڙي غلطي ٿي آهي جو ائين ڪاوڙيل اداس ٿي لڳي. فيصلي تي ڪونه ويو آهين ويڙهاڪ ماڻهو. وڏيرن جي اوطاقن تي مون کي نانگ نظر ايندا آهن. ان جي ڪري فيصلي تي ڪونه ويو آهيان. پر ماروي تنهنجي ناراضگي جو ڪارڻ اجايو آهي. جهيڙو ڪندي توکي تنهنجي دل اجازت ڏني. تون وڃ ۽ ماڻهن جا مٿا ڦاڙ ۽ انهن جي گهر ۾ وڃي انهن سان وڙهه. مون ته توکي ميڻ جو ماڻهو سمجهيو هو، پر تون ته رڪ جو آهين. دل سان سوچان ها نه ته جهيڙو ڪونه ڪيان ها، پر غيرت سان سوچيم ماروي تڏهن ويهڻ ڪونه آيو. ڀورل کي هنن مارڻ وارا ڌڪ هنيا ها، پوء ڀلا تون ئي ٻڌاء ماٺ ڪري ڪيئن ويهان؟ مڃان ٿي گل ته هنن ادا ڀورل سان وڙهي جهيڙي کي هٿي ڏني، پر جهيڙا وسندين کي ويران ڪندا آهن گل. پر تون وري به اسان ۾ پڙهيل آهين، توکي ته سوچڻ گهرجي. پر تون ٺريل باهه کي ٻارين ٿو وسائڻ جي بجاء. ناحق ڪو به ڪنڌار جو پٽ جيڪڏهن اسان کي ڏسي نرڙ ۾ وڪڙ وجهندو نه ته منڍي ڪلهن کان ڪونه هوندس. مارئي، باقي جيڪڏهن بنا واجبي گل ڪنهن سان وڙهي نه، پوء تنهنجو مياري آهيان. اڃا به باهه اڳاڇين ٿو گل، اڃا تنهنجو اهو ساڳيو جهيڙو جهيڙو. ايتري ڪاوڙ ته نه ڪر ماروي، گل تنهنجي بي رخي برداشت ڪري ڪونه سگهندو. ڪجهه خيال ڪر محبوب، منهنجي سيني ۾ به ماس جي دل آهي. تنهنجي دل پٿر جي آهي سوٽ. نه ماروي، پٿر ڪاٿي پاليو آهي مون. چئين ته سينو چاڪ ڪري ڏيکاريائين ماروي، من پوء يقين اچئي. تنهنجي زبان مان جيڪو لفظ نڪرندو سو منهنجي لاء مقدس هوندو. پر محبت جو جهنڊو ڦڙڪائڻ وارو گل هٿن ۾ هٿيار کڻي ويڙهه جو وچن ڪري، اها ڳالهه مارويء جي محبوب کي سونهين ڪو نه ٿي. وري اهڙي غلطي ڪونه ورجائيندس ماروي. ماروي مريد محبت ۾ تون مرشد محبوب منهنجا. ڀلا حاڪم کي حق آهي ڀلي هوڏ هلي. ڪنيز جي مجال آهي جو منهن موڙي گل. ماروي جي مجبوري آهي توسان ڪاوڙ ڪندي ته پاڻيء کان ٻاهر مڇيء جو مثال هوندي. عاشق آهيان محبوب هجان ها ته ماڻو به ڪيان ها. تون ڀلي ماڻا ڪر، توکي ٺهن ٿا. عاشق تون نه پر مان آهيان ماروي. تون ته محبوب آهين منهنجو. توکي رٺل ڏسي منهنجو من ريهون ڪندو آ. ماري پل به.